Ghotki, chairman municipal committee Ghotki Jam Asif Raza Khan Dharejo جي اعزاز ۾ ملڪ فلاحي جماعت جي صدر بشير احمد عرف پپو ڀائي پاران سرحد پنچائت هال ۾ ڪارنر ميٽنگ منعقد ڪئي وئي، جنهن ۾ بشير احمد عرف پپو ڀائي پنهنجي برادري سميت ڄام ڀائرن تي اعتماد جو اظهار ڪندي پاڪستان پيپلز پارٽي ۾ شموليت جو اعلان ڪيو. ان موقعي تي chairman municipal committee Ghotki Jam Asif Raza Khan Dharejo Pakistan peoples party ۾ شامل ٿيندڙ ساٿين کي ڀليڪار ڪندي چيو ته پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري جي ڪامياب پاليسين جي تسلسل جي ڪري ماڻهو پارٽي ۾ شامل ٿي رهيا آهن. پيپلز پارٽي مزدورن، غريبن، مظلومن، يتيمن ۽ هارين جي پارٽي آهي، جنهن جون پاڙون غريب عوام ۾ آهن. هن چيو ته عوامي مسئلن کي حل ڪرڻ ۽ عوام جي خدمت ڪرڻ لا هن ملڪ ۾ پيپلز پارٽي کان بهتر ڪا به پارٽي ناهي. پيپلز پارٽي واحد سياسي پارٽي آهي جنهن هميشه عوام جي خدمت ڪئي آهي. ڇاڪاڻ ته عوام طاقت جو سرچشمو آهي. ان موقعي تي پي پي ضلعي گهوٽڪي جو جنرل سيڪريٽري سڪندر علي لاکو، سليم الله خان ڪلوڙ، سيد رضوان نادر شاهه جيلاني، سيد ماجد شاهه جيلاني، اسد الله لاکو، چوڌري آصف آرائين، سردار بگن خان ڪلادي، محمد انور ملڪ، رضا ملڪ، رضا مغل، رانا بابر علي ۽ ٻيا پڻ موجود هئا. ان موقعي تي تقريب ۾ شرڪت ڪندڙن سڀني مهمانن کي سنڌ جي ثقافت اجرڪ جو تحفو پيش ڪيو ويو. سبسڪرائيب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.